امرو ڊيرا لال سائين تنهنجي نت نت مهما ڳايان. او امرو ڊيرا لال سائين تنهنجي. جئي جهوليلال جئي شري رام اسان جي چينل ۾ توهان سڀني جو سواگت آهي ته اڄ جي خبر آهي مونگيلي ڇتيس ڳڙھ مان سرو سنڌي سماج کي مونگيلي سنڌي سماج جي پاران جئي جهوليلال ۽ اهو ٻڌائيندي ڏاڍي خوشي جي ڳالهه آ ڪي پنجين آگسٽ ڏينهن ٻڌر ڏينهن شري رام مندر ايوڌيا جي ڀومي پوجن جي مورت جي ٽائيم تي ئي مونگيلي ۾ شري جهوليلال ڌام جي لان ۾ پهاڙي نما جهرنو ٺاهيو ويو و ڦوهارن جو نڙيو درياء جي روپ ۾ ٺاهي ڪري ٽپ جي وچ ۾ رکي ڪري شري جهوليلال سائين جي مورت وراجمان ڪري ڪري ۽ چنڊ درشن جي بهراڻي صاحب جي جوتي ۽ گڇي ڪنڙي ان ۾ درياء ۾ وسرجت ڪيو ويو. تنهن جي نرماڻ واسطي ڀومي پوجن ۽ يگيه ڪري سائين جهوليلال جي جي آرتي ڳائي ڪري پلئه پائي ڪري سماپن ڪيو ويو. شري جهوليلال ڌام مونگيليء جي ڀومي پوجن ۾ سنڌي سماج جا پنچ نارومل ارتاني جي، پرسرام منگلاني جي، ميهامل شيوناني، سيوارام ستياني جي، هربخش راء جي، گيانچند ڀوڄواني جي، شري جهوليلال ڌام جا پورو اڌيڪش شري موهن ڀوڄواني جي، سنڌو سيوا سميتيء جا اڌيڪش شري پرتاپ راجيش جي، شري جهوليلال ڌام جا اڌيڪش شري نند لال راجيش جي، شري لکا رام ڀوڄواني جي، شري اجيت روپواني جي، ديوان چند ۽ سدسيه چندو شوناني جي، سريش ستپال جي، ڀومي دان داتا شري ڪنهيا روهڙا جي، شري ميول داس جي، تولارام بجاج جي، راجيش ڀڳتاني جي، انيل گوگيا جي، رام چندر داوڙا جي، دليپ روپواني جي، جئي جهوليلال سيوا منڊل سدسيه اشوڪ گوگيا جي، لکو شتلاني جي، راجو واسواني جي، انيل راجيش، سشيل درڊا، چنٽو ڀوڄواني، سوني ڀاٽواني، بنسي ڀاٽواني، مونو منگتاني، پرڪاش سنتواني، پرمانند شتلاني، سرو شري جهوليلال ڌام مونگيليء جا سدسيه گڻ شامل ٿي ڪري ڀومي پوجن جي ڪاريه ۾ سهيوڳ ڏنو. سرو سنڌي سماج کي مونگيلي سنڌي سماج جي پاران جئي جهوليلال. هيء خبر اسان کي سنڌو سنگم ڇتيسڳڙهه سمپادڪ مونگيليء مان ڀائي صاحب منوج جڳياسي جي ني ڏني. ته اڳتي جي خبريون ٻڌڻ لاء جڙيل هجو اسان جي چينل سان ۽ وڌيڪ کان وڌيڪ لائيڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائيب ڪيو. جئي جهوليلال. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي. آنڌيء ۾ جوت جڳائڻ.